مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم صل على سيدنا ومولانا محمد كما تحب وترضى أن تصلي عليه. اللهم صل على سيدنا ومولانا محمد كما تحب وترضى أن تصلي عليه. اللهم صل على سيدنا ومولانا محمد كما تحب وترضى أن تصلي عليه. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته. اللهم صل على بدر التمام. اللهم صل على نور الجلال. اللهم صل على مفتاح دار السلام. اللهم صل على الشفيع في جميع الأنام. اللهم أغرنا بالعلم وزينا بالحلم وأكرمنا بالتقوى وجملنا بالعافية. اللهم اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك يا أرحم الراحمين. يا أرحم الراحمين. يا أرحم
দরজার মধ্যে জবর আমরা যা পড়াশোনা করতাম কবর ফরমাও সব কিছুর সব নিয়ে আসেন মদিনায় তোমার হাবিব রাহমাতুল লিল আলামিন রোজা তরফ সাইদয়া तमाम अंबिया किराम सहाबा किराम शुहदा किराम ताबीईन तबे ताबीईन और अफदल दोस्त जो तो बुजुर्ग के बच्चे और बड़ों ने दोस्त अल्लाह मुर्शिदुल मुर्शिदीन शम्सुल उलमा अल्लाह सबके रहमतुल्लाह अलैहि के दोस्त बदर बदरपुरी रहमतुल्लाह अलैहि हाफिज मुजद्दिदी रहमतुल्लाह अलैहि كرامة للجمهوري رحمة الله عليه سيد أحمد شهيد الربي رحمة الله عليه شهر تمام الدجور والأبرار أي الله ماتي سبجر हम नज़र से तो खुद लिए संगे किसी तरह हम नज़र मानाई बाबानाई और वजीनाई दबा तोड़ा मदरसा पुरसेते दादा दादी नाना नानी जजुरी भाई कोई न के दंदन बंदो बंदो जो वाली दादा दुनिया सड़िया किसी तरह अल्लाह इकराम बशीर तमाम मुझे का सबर मुझे कोसे अल्लाह जिंदा बने हिदायत नसीब अल्लाह या जन्नत में कबूल फरमाओ तुम्हारे तो बंदो दियो दे शायद जो भी तो बोलिया या इधर बोल अल्लाह या तमाम मुझे का दिमाग कर दे अल्लाह हमारे हयात तय्यबा दान फरमाओ शांति मने जिकिर করার তৌফিক আমাদের দান ফরমাও তোমার হাবিবুল সিলাম দরবার কবুল ফরমাও সাল্লাল্লাহু তাআলা খায়রি খালকি মুহাম্মাদিন ওয়া আলা আলিহি ওয়া সাহবিহি আজমাইন আলহামদুলিল্লাহ বিরহমাতিকা ইয়া আরহামার রাহিমিন berada dan di Allahu Subhanahu Allah
رسول الله صلى الله عليه وسلم يا الله يا الله يا الله دلني بك علينا وارزق الصراط عند وجودك ما كن مناديا بين يديك يا الله يا الله يا الله لا يجعل قلب عبدك العبد الضعيف مدعنا لذاتك ومنبعا لآياتك يا الله يا الله يا الله إلهي بعظمتك وجلالك وارزقني حبك يا ربي أنت مقصودي تركت الدنيا والآخرة وأتم علي نعمتك وارزقني رسولك الدار يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكريم الله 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 الله